بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا کروں شروع اڳوں تے ڳالھ۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ اڄ میکوں زکام ہی تھیا کھڑے، سانس the issue ہووے، شہباز گل آلی کار، ایڈوانس معذرت چاہندا پیاں۔ بھراوو، گزارش اے ہے کہ ساݙا وسیب ٻݙدا پئے، مردا پئے، تباہ تھیندا پئے، کوئی پرسان حال کائنی۔ ایندیاں ݙو وجوہات ہن۔ ہک، اساݙے نمائندے جیڑھے اڳوں ونڄ کے ساݙی نمائندگی کریندے ٻیٹھن، ݙوجھا اساں آپ۔ اڄ ڈسکس کریسوں اساں اپݨے نمائندیاں کوں، اڳلی ویڈیو دے وچ انشاءاللہ اپݨے کردار دا جائزہ گھنسوں، یعنی اپݨے گریبان اچ جھاتی پیسوں۔ میݙے نال رہسو، ویڈیو پسند آوے تے چینل کوں سبسکرائب کرائے چا، ویڈیو کوں لائک کرائے چا۔ بھراوو، ڳالھ اے ہے، ڈویژن ڈیرہ دے وچ چار ضلعے ہن، لیہ، مظفر ڳڑھ، راجن پور، خود ڈیرہ غازی خان۔ ایں ویلے راجن پور اور ڈیرہ غازی خان دے 80 کنے زائد علاقے، 80 فیصد کنے زائد علاقے قدرتی آفت، بارش اور سیلاب دی زد اچ ہن۔ اے کوہ سلیمان دے ہمسائے علاقے ہن۔ پہاڑیں دے اتے جو بارش تھیندی ہے، فوراً پاݨی میدانی علاقیں دا رخ کریندے۔ کجھ واہل ہن، راہ رستے ہن، لیکن انہیں کوں اساں آپ لوگ معدوم کر ݙیندوں، بند کر ݙیندوں، انہیں دے اتے تجاوزات بݨا ݙیندوں، پاݨی نکلدا نہیں، پچھے اوندا جیݙے منہ ہوندے او ویندے۔ بہرحال میں دعا کریساں کہ تساں خیر صلاح نال ہوسو۔ اساݙے نمائندے اتھاں جیڑھے سیاست کریندے پئن، ڈیرہ غازی خان کنے اور راجن پور تک چار تمن ہن۔ ہک میݙے کھوسہ سردار تھی ڳئے، ݙوجھے لغاری سردار تھی ڳئے، تریجھے ہݨ گرچاݨی سردار ہی آ ڳن، چوتھے دریشک سردار ہن، چوتھے دریشک سردار تے پنجویں میں بھلیا کھڑا ہامی، مزاری صاحبان ہی ہن۔ اے ایں ویلے کیا جݙݨ دا پاکستان بݨیا، ساݙی نمائندگی ایہے لوگ کریندے پن۔ ہک ڈاکٹر نذیر شہید آئے ہن ڈیرہ غازی خان دے وچ، MNA بݨے ہن، انہیں کوں وی شہید کر ݙتا ڳیا ہا۔ او عام آدمی ہا، تہاݙا ساݙے نہیں دا بندہ، سائیکل دے اتے اوں ورک کیتی ہے اپݨی۔ ہݨ اسلام دے وچ روزے دے تصور کوں گھن گھنو۔ انسان دی بکھ، انسان دی پیاس یا کہیں خواہش کوں ناپݨ دا کیا آلہ ہے روزے دے علاوہ؟ بکھ کوں کچھݨے، بخار ہے، اوندے واسطے تھرمامیٹر لیندے، او ݙس لیندے کوئی 104 تے بخار ہے۔ کہیں کوں بکھ کتنی ہے یا بکھ دا ݙکھ کیا ہوندے، او کہیں کوں کیویں پتہ لڳݨا ہے؟ او روزہ ہے۔ جیڑھا مستقل روزے دار ہے، ہوں کنے کوئی بکھا ونڄے، کوئی تسا ونڄے، او آکھے میکوں بکھ لڳی ہے، تریہہ لڳی ہے، او روٹی کھویسی، پاݨی پلیسی۔ ہا، جیڑھا روزہ نہیں رکھدا، او البتہ نہ کرے چا تے اوندی قسمت۔ جیڑھا روزہ رکھی کھڑے، اوکوں بکھ تریہہ دا پتہ ہے پیا۔ ہݨ اگر اساں اے اپݨے نمائندے جیڑھے ہن، میں ڳاݨیاں، انہیں دی مالی حالت دا اندازہ گھنو، بخوبی پتہ لڳ ویسی کہ کے جیݙا فرق ہے۔ اساں عام آدمی 30,000 دا ہک چائنا دا موٹر سائیکل ہی دوست کوں منت کر کریں قسطیں دے اتے گھن آندوں۔ 30,000 دا۔ اے 2-3 کروڑ والی گاݙی تے جیڑھے ویلے چڑھ کے آندن، اساݙی نفسیات کوئی ڳالھ کرݨ، سوال کرݨ کنے ہوں ویلے جواب چا ݙیندی ہے۔ 1000 مربعے دا زمیندار 5 مرلے والے غریب دا نمائندہ اسمبلی اچ۔ انہیں دے اتے کݙاہیں اے وقت آیا ہوسی؟ اے وقت آیا ہوسی کہ اماں، ابا، بھیݨ، بھرا بیمار ہن تے انہیں کولوں پیسے کائنی دوا گھنݨ دے؟ آیا ہوسی؟ کائنا آیا ہوسی۔ انہیں کہیں عطائی کنوں کݙاہیں ونڄ دوا گھدا ہوسی؟ نہیں گھدا۔ انہیں پا گھیو دا کݙاہیں گھدا ہوسی؟ پا کھنڈ دا کݙاہیں گھدا ہوسی؟ یا سناں کاٹھیاں پھوک پھوک تے اکھیں دے وچ دھوں جھپ جھپ کے انہیں روٹی پکائی ہوسی؟ اے گھیو دے ٹین گھندن، کھنڈ دیاں ٻوریاں گھندن، سلنڈر انہیں دے ترائے ترائے ایڈوانس لاتھے ہوندن۔ کلاس the فرق ہے، کلاس the فرق ہے۔ اچھا، میکوں ہک بکھا آن آہدے، میں سئیں بکھا واں۔ میں بکھ ݙٹھی ہوسی تاں میں آکھساں نا، ہا بھئی توں بکھا ہیں۔ میں تے آکھساں، بکھ ہوندی کیا ہے؟ اچھا، اے سردار جیڑھے ہن، انہاں دے 20، 20 شہریں دے وچ، پاکستان دے مختلف شہریں دے وچ گھر ہن۔ اے لاہور ونڄن، اپݨا گھر کھڑے، اسلام آباد ونڄن، اپݨا گھر کھڑے، راجن پور ونڄن، اپݨا گھر ہے، ڈیرے آون، اپݨا گھر ہے، ڄام پور ٹک پون، اپݨے گھر بݨیا کھڑن۔ تہاݙے سامݨے ہن، کائے نہیں تاں ݙسو۔ اے کݙاہیں وبھ دے اتے، چکڑ دے وچ ٻیٹھے ہوون، اتوں آیا ہوئے مینہ، اے لوکیں کوں گھن گھن کے، ڳول ڳول کے اپݨے انہیں محلیں دے وچ آن ٻلہاون ہا کہ یار، اے بڑی تکلیف ہوندی ہے، تساں آؤ اتھاں سر لکاؤ۔ ساݙے کجھ دوست فیس بک تے لکھی پئن سئیں، اپݨے گھریں دے وچ انہیں غریبیں کوں کئی لحظہ ٻہݨ ݙیو۔ جیلے حالات ٹھیک تھی ویسن، شودے ول ویسن۔ قطعاً نہیں۔ کیونکہ انہیں وبھ دے اتے ٻہہ کے ݙٹھا ہی کائنی۔ میں سب کنے پہلے تہاکوں اے ݙسیساں، اڄ میں ہک وزیر اپݨا، صوبائی وزیر ہن، وزیر خزانہ، او درخواست جمال خان دا علاقہ ہے، اتھاں انہاں دیاں اپݨیاں ذمہ داریاں زمیناں ہن۔ ٹھیک ہے، اتھاں او شاید اپݨے زمینیں دا چکر لاوݨ ڳئے ہن تے ایݙو اوݙو ہمسائے جیڑھے ہن، او شودے ٻڈے کریں سڑکیں روڈیں تے آئے ٻیٹھے ہن۔ او خان دی گاݙی دے اڳوں تھی ڳئے ہن۔ او آہدے سئیں، تساں ساݙے پیو ماء ہو، تساں ساݙی کوئی ہیلپ کرو۔ اونکوں آہدے، یار ہولیں الا، میں ٻوڑا تے کائنمی۔ چلو، نوجوان نے آواز دھیمی کر گھدی ہے۔ او ولا اپݨے ݙکھ نوجوان ݙسݨ پئے ویندے۔ او آہدے، یار فلڈ یا اے صورتحال پورے پنجاب دی ہے، میں کیا کر سڳدا ہوں؟ او آہدے، سئیں، تساں ساݙے ایم پی اے ہو، اساں تہاکوں ووٹ ݙتے ہن، ساݙے پیو ماء ہو، اوندے لفظ ہی ہن، ساݙے پیو ماء ہو تساں۔ مہربانی کرو، ساکوں تمبو ݙیو، خوراک ݙیو۔ ڈرائیور کوں آہدے، لڑھ ماری کھڑے توں ڄل، گاڑی دا شیشہ ہی چڑھا ݙیندے۔ خان اپݨا اے سی والی گاڑی اچ روانہ۔ اے ہے ویریئیشن۔ میں ڄم پل میݙا جیڑھا ہے، او ڈیرہ غازی خان اچ ہے۔ ہیں ویلے جیڑھا پی پی 292 تے این اے 192 دا علاقہ ہے، اتھائیں۔ ایہے سیلاب 80 کنوں 90 دے درمیان کک تھی کریں اساں او علاقہ چھوڑ آئے ہوں۔ اتھائیں آن کے کرے علاقے دے اتے تھوڑے جہیں کیارا گھدے سے، آن گھر بݨائے سے۔ ہر سال جھڳے نہ بݨدے ہن، اساں اے مصیبت آپ جھیلی کھڑوں۔ اور اوں ویلے ذرا زیادہ شدید ہوندی ہئی۔ ہݨ تاں 40% ایریاز ہی نہیں متاثر تھیندے۔ اوں ویلے تاں ڄام پور آلی نہر آن جھلیندی ہئی پاݨی کوں، سارے علاقے ٻݙ ویندے ہن۔ تھیندا کیا ہا؟ ساݙے بزرگیں کوں آہدن، کاٹ کٹھے کر کریں، ہک گودا آہدا علاقے دا، کاٹ کٹھے کر کریں ݙیوائے سئیں۔ گودا سنیہا پٹھیندا ہا، خوش تھی کریں کاٹ چا چا کے ہر کوئی ݙیندا ونڄ۔ 2 مہینے بعد اوہے کاٹ ول آندے ہن، ٻی کشا کن آندی ہئی۔ اساں اوں ویلے ٻال ہاسے، ہݨ سمجھ آندی ہے کہ انہیں کاٹیں دے اتے کہیں کوں فصل متاثر ݙکھیندے ہن، کہیں دا گھر بھنا ہویا ݙکھلیندے ہن، اوندے اتے حکومت امداد ݙیندی ہئی، او امداد کݙے ویندی ہئی، ساکوں کوئی پتہ کائنا ہا۔ اساں گودے کوں کاٹ ݙتا ہا، ولا کاٹ ولا آن ݙتے سی، ہوندی مہربانی۔ کہیں دا کاٹ اڳوں پچھوں تھی رل ہی ڳئے تاں خیر ہے، گودے کوں آکھݨا کشا نہیں ہݨ۔ شہباز شریف کوں، وزیر اعظم پاکستان کوں گھن آؤ، درخواست جمال خان درمیانی دے وچ، سریں دے علاقے دے وچ اینکوں ہک بند دے اتے کھٹڑا سٹ ݙیو۔ اینکوں آکھو گودا مچھردانی کائنی، موسپیل ہی کائنی، بجلی کائنی وی ہوندی، پکھا ہی کائنی۔ اتھاں سمو، رات گزارو، سویرے اپݨے ونڄے پئے۔ میں قسم چا کے آہداں، جیڑھا ایندا حشر تھیسی، سویرے ونڄ کریں بجلی دی لوڈ شیڈنگ کوں حل کرݨ دی ہر ممکن کوشش کریسن اے بندے۔ انہیں کوں موٹر سائیکل دے اتے ٻلہاؤ، 45 ڈگری سینٹی گریڈ ہووے، ڄام پور ٹریفک چوک دے وچ ٹریفک بلاک ہووے، 1 گھنٹہ تپدی دھپ دے اتے انہیں کوں کھڑاؤ۔ انہیں کوں پتہ لڳسی شہر ٹریفک دے مسائل کیا ہن۔ انہیں کوں ڄام پور دی کہیں ہک ڳلی دے وچوں آکھو سئیں، او ٻی ڳلی تئیں تے ڄلو ذرا ساݙے نال۔ انہیں کوں بدبو والا پاݨی، کچرے والا پاݨی، سیوریج والا پاݨی، جیڑھے ویلے جھاڳݨا پوسی، انہیں کوں پتہ لڳسی یار سیوریج دا مسئلہ کیا ہوندے۔ انہیں دے روٹ لڳے پئے ہوندن۔ انہیں جتھاں آوݨا ہووے، اتھاں بجلی دیاں لائناں ڈائریکٹ کر ݙتیاں ونڄن۔ سردار آوے تے بجلی نہیں ونڄݨی چاہیدی۔ ریسٹ ہاؤس ٻاہسی، ہائی سکول ٻاہسی، فلانی جا ٻاہسی، اتھاں جیڑھیاں لائناں ویندیاں پن، انہاں کوں ڈائریکٹ کر کھڑاؤ اور خبردار بجلی ڳئی تاں۔ انہیں جیڑھی سڑک نال گزرݨا ہووے، 4، 4 گھنٹے پہلے سڑک کوں بند کر ݙیندن۔ عام آدمی اوں سڑک تے نہیں بھک سڳدا۔ پولیس والے انہاں دے لکڑ چائی کھڑے ہوندن، چھک تے مریندن، سر تے لڳے، اکھ تے لڳے، منہ تے لڳے۔ تساں ݙٹھا ہوسی۔ اچھا، جیڑھے اساݙے اے ہن نمائندگان، میں آپ چشم دید گواہ ہاں، وفاقی وزیر بجلی سردار اویس احمد خان لغاری پچھلی ٹرم اچ اتھائیں ساݙے علاقے اچ جلسہ پئے کریندے ہن۔ اتھاں بجلی لڳی ڳئی ہے 2 منٹ واسطے۔ میں عملے دی کیفیت ݙٹھی ہے، XEN, SC, SDO مردے ہن، مردے ہن کہ بجلی ڳئی ہے، ہݨ خان کیا کریندے پتہ ہے۔ او تاں میزبان دا بھلا تھیوے، ہوں آکھسی جنریٹر۔ اچھا، اے ہزاراں ایکڑیں دے مالک لوک، اے زمیناں آپ کائنی رہیندے۔ اے مٹے داریں کوں مکیندن چا، 20,000 ݙیسیں، 15,000 ݙیسیں سال دا، اساں اوسوں گھن ویسوں بابا رہا۔ ہک ݙینہہ سنیہا آندے کہ سویرے گودا آندا پئے، بابا مٹا پچا ونڄو۔ منیجر ویندے ڳاٹے تے لت رکھ تے پیسے گھندے۔ او شودے آہدن، یار بارش نال ساݙی فصل متاثر تھی ڳئی ہے، اساݙے گھر نہیں رسے، مہربانی کر کوئی رعایت۔ بابا ڈھیر تھی پووے ہا، گودے کوں ݙیو ہا۔ تھوڑی تھی پئی ہے تے گودا تے بھائیوال کائنی، تے مکی ہوئی ڳالھ ہے، پیسے ݙیو۔ پیسے ݙیندن۔ جیڑھے ویلے گودا آندے، پیسے کٹھے تھئے تے لاتھے ہوندن تھئے، او اپݨے تھیلے اچ یا بیگ اچ پیندے، او ویندے پیا۔ ہک مٹے دار کوں اجازت کائنی ہوندی اتھاں آ تے پھٹکے۔ یا او گودے دے اڳوں دھاں کر سڳے، یار میں رل ڳیاں، میݙا گھر نہیں رسیا، مہربانی کر، میکوں کوئی رعایت کر۔ او تے موقع ہی پیدا نہیں تھیندا۔ انہیں ویچیاں ہوون دھی دیاں والیاں۔ انہیں چاتے ہوون ناک رڳڑ رڳڑ کرائیں ادھار دے اتے پیسے۔ انہیں گھدی ہووے کھاد، انہیں گھدے ہوون پیوے، انہیں گھدی ہووے سپرے۔ 2، 2 گھنٹے کٻا تھی کرائیں ماری ہووے گوݙی۔ ولا آ پووے مینہ یا لوڑھ تے فصل تھی ونڄے برباد۔ ولا انہیں کوئی رعایت the option نہ ݙیویجے، تاں انہیں کوں پتہ لڳسی کہ لوکاں دے مسائل کیا ہن۔ اساݙے جیڑھے مسئلے ہن، اے تب تک رہ ویسن جݙݨ انہیں کوں نفسیاتی برتری ہے اساں لوکیں دے اتے۔ اساں لوکیں دے اتے ہک خوف دا نفسیاتی حملہ انہیں طاری کیتا ہویا ہے۔ ہک اٹھ دے ٻال کوں چھوٹی جئی کلی نال رسی ٻدھ کرائیں کھڑا ݙیندن۔ اتھیں ٻدھا کھڑا رہندے، پھردے کھڑا، چھوٹا ہوندے۔ واقعی ہوں رسی کوں نہیں تروڑ سڳدا۔ لیکن او وݙا تھیندا تھیندا اٹھ بݨ ویندے، وݙا ہوں رسی دے وچ قید ہوندے، ہوں کلی نال ٻدھا کھڑا ہوندے۔ حالانکہ او ایہ جیہاں 10 رسیاں جو ٻدھ کھڑا، اٹھ کنے اتنی زور ہے، او تروڑی ویسی۔ اوندے دماغ وچ ایہ ڳالھ کھڑ ڳئی ہے، میں رسی کوں نہیں تروڑ سڳدا۔ اساݙا بیسک مسئلہ اے ہے۔ میں فلانے سردار دے اڳوں الاواں، اے تاں میکوں ڈھکوا کھڑیسی، میکوں پچھݨا ہی کہیں نہیں۔ ٹھیک ہے، اے ݙر ہے۔ میں فلانے سردار دے اڳوں ڳالھ کراں، اے تاں اپݨے بندے بھیج کراہیں میکوں مروا سٹیسی، میں کیوں ٻال یتیم کراں؟ اے سوچ ہے۔ اے محرومیاں، اے لاچاریاں، اے اڄ دیاں نہیں۔ جے تک اے لوگ ساݙی نمائندگی کریسن، ساݙے اڳوں کھڑسن، ساݙے اڳواݨ ہوسن، میں تہاکوں دعوے نال پیا آہداں، تساں جیویں ٻݙدے آئے ہو، مردے آئے ہو، ایویں تہاݙیاں اولاداں وی ٻݙدیاں ہوسن۔ اور اے جیڑھا ایشو ہے، اینکوں تساں بھڳیندے رہسو۔ ویڈیو لمبی تھی ڳئی ہے، میکوں اجازت ݙیسو، کل والی ویڈیو دے وچ اساں اپݨے گریبان اچ جھاتی پیسوں کہ اساں کیا کرݨوں۔ ہیں بربادی، ہیں محرومی دے وچ ساݙا کتنی ہتھ ہے، کردار ہے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔